اے عورت سائرہ بانو MNA جیڑھی ہے، اے لائی پئی ہے کہ پتہ نہیں اے جنگ جیتی وی ہے کہ نہیں، اے جنگ لڑی وی ہے، انہیں مار کھادی ہے یا مارے نے، اساں کوں تاں اے ڳالھ دا پتہ ہی کوئی نہیں۔ تساں مائنڈ سیٹ چیک کرو، اے مائنڈ کیا بݨایا ویندا پئے اور کیا پلاننگ ہے، اے لوگاں کوں آہستہ آہستہ کیڑھی چیز دی طرف لایا ویندا پئے۔ اے صابر شاکر کوں پتہ ہے ایں چیز دا کہ اگر میں نیتن یاہو کوں انہیں دے نال رکھیساں تاں لوگ نیتن یاہو کوں انتخاب کریسن، کیونکہ او اپݨے جیڑھے انہیں دے فالوورز ہن، ممبرز ہن، انہیں تربیت اوں انداز وچ کیتی ہوئی ہے کہ نیتن یاہو انہیں کنے بہتر ہے۔ اوکوں اپݨی تربیت دے اتے اتنا یقین ہے۔ سائرہ بانو دا اے پیج ہے، جیندے اتے اے پوسٹ لڳی ہوئی ہے، کہیں قیصر خان نامی آدمی لائی ہے، اور اے پوسٹ لڳی رہ ڳئی ہے کافی ݙیہاڑے تک۔ ہݨ شاید اتھاں موجود کوئی نہیں، ڈیلیٹ تھی ڳئی ہے، لیکن اے پوسٹ تساں ݙیکھو، ایندے لکھیا کھڑے کہ ایران سے درخواست ہے کہ امریکہ کے اڈوں کے ساتھ GHQ بھی ٹارگٹ کرے، کیونکہ یہاں اسلحے کے بجائے امریکہ کے دلال پڑے ہیں۔ اے تساں اندازہ لاؤ، پاکستانی فوج دا جیڑھا ہیڈ کوارٹر ہے GHQ، اے بندہ سائرہ بانو MNA دی فیس بک پیج دے اتے جیڑھے او لائی پئے کہ تساں ایران کوں لائی پئے کہ تساں پاکستان دے GHQ تے وی حملہ کرو، کیونکہ اتھاں امریکہ دے دلال ٻیٹھن تھئے۔ تساں اے پیج ݙیکھو، میں تہاکوں پورا مکمل طور تے ݙکھینداں کہ اے پیج جس ٹائم میں ݙٹھے تاں میں آکھیا شاید اے غلط ہووے، اور اوندے بعد میں اتھاں کلک کر کے اوں پیج تے ڳیاں، اور سائرہ بانو MNA اے پیج ہے، اور 1,24,000 ایندے اتے ممبرز ہن پئے، اور اے اوندی تصویر وی لڳی ہوئی ہے۔ اور اوندے بعد اے تساں پوسٹ ݙیکھو، پہلے اے ہک جو ہک پیٹرن ہے کہ اے سارے لوگ جیڑھے ایہو جے پاکستان ڳالھ کڈھݨ والے ہن، انہیں تساں ونڄ کے پوسٹ ݙیکھسو، انہیں the page ونڄ کے ݙیکھسو، تہاکوں اللہ رسول دیاں بڑیاں ڳالھیں نظر آسن اور پاکستان نال دشمنی وی صاف نظر آسی۔ اے اوں پیج دے اتے اے پوسٹ آئی ہوئی ہے۔ اور صرف اتھاں ڳالھ ختم نہیں تھیندی پئی۔ تساں اے ݙیکھو کہ کجھ ݙیہاڑ پہلے صابر شاکر جیڑھا کہ تحریک انصاف دے نال ذہنی طور تے ہم آہنگی ہوندی، اوں بندے ہک پوسٹ کیتی ہے ٹویٹر دے اتے، جیکوں ایکس اکاؤنٹ آہدے ہیں، اوندے وچ اوں اے ہک سروے کروائے۔ اوں سروے اپݨے ٹویٹر دے اتے اے کروائے کہ اس میں عمران خان شامل نہیں، یعنی کجھ لوگیں دے نام ݙتے ہن، کجھ لیڈراں دے، کجھ پارٹیز دے رہنماواں دے، اور اوندے نال ہک نیتن یاہو، جیڑھا کہ اسرائیلی وزیر اعظم ہے، جیں غزہ دے وچ لکھاں بچے کوں شہید کیتے، جیڑھا ایران دا قاتل ہے، ایران دے معصوم بچے دا قاتل ہے، معصوم انساناں دا قاتل ہے، اوندا نام نال ݙے کنے پاکستانی رہنماواں دے نال، تے او لوگ ہک سوال کردا پئے کہ عمران خان تاں چونکہ جیل وچ، او تاں الیکشن نہیں لڑ سڳدا، لیکن اگر نیتن یاہو انہیں پاکستانی رہنماواں دے مقابلے دے وچ الیکشن لڑدا پیا ہووے، تاں تساں کیا زرداری کوں ووٹ ݙیسو، نواز شہباز کوں ووٹ ݙیسو، نیتن یاہو کوں ݙیسو یا عاصم منیر کوں ݙیسو؟ تاں تساں اے چیک کرو، 24,833 ووٹ، جݙاں میں اے تصویر بݨائی ہے، اس وقت تک پائے چکے ہوئے ہن۔ او 24,833 لوگیں دے اگر شرح کڈھی ونڄے، تاں 43% لوگ لائے پئے اساں نیتن یاہو کوں ووٹ ݙیسوں، انہیں کوں نہ ݙیسوں۔ تساں مائنڈ سیٹ چیک کرو، اے مائنڈ کیا بݨایا ویندا پئے اور کیا پلاننگ ہے، اے لوگیں کوں آہستہ آہستہ کیڑھی چیز دی طرف لایا ویندا پئے۔